شوفوا قضية لي زابيل روسو با دابيل روسو هادي دابور يفو لو بروفي بارابور جوج نهضرو على لوا يفو كيليا ان ريلفي سيرتيفي اكسيتيرا اكسيتيرا دي زابيل بون اون توكا سكي سور افيك النظام الجزائري اللي حاكم الجزائر حاليا اوكون لوا ني فاليد حاجه ما صحيحه parce que Nedam Aslan il est illégitime, donc il y a plus de loi, il y a plus de constitution, il y a plus rien. Ou mais ça coche huma, je vais faire menace. Nedam hada mais ça coche des preuves ben dik el habs. Il dik el habs normal. Hak da dhart el ouji dik met tariq. Il hattak. C'est tout. Ma andamch mochkel. Ou el qadi ykhlik mandat de 40 sna, ma andouch mochkel. Ou el chara ويقول لك صح شبه هناك ابري 20 يقول لك شبه هناك وخرج ce genre de question les gens qui posent des questions à la justice algérienne نقول ما انا با بوزون فابريكي دي بروف انا لا با بوزون تديك الحبس وحدها هكذا تديك هاك تديك ويماركي في ورقه وانت تشوف بلي لقاو عندك 40 كيلو كوكايين وبلي لقاو كنت تهضر مع بلادنا في الاخره والله وين راه في بالم بيتش اكطويلمون ما بو امبورت C'est même pas une république bananière. C'est une république couscoussière, parce qu'on n'a pas de bananes. Non. C'est tout, donc, faut pas se poser ce genre de questions, monsieur le président, parce que, qu'est-ce que tu veux qu'on dise? Qu'est-ce que tu veux? Il n'y a rien à dire. Il a insisté pour la question, on lui répond. Oui, oui, non, c'est pas... Par contre, c'est qu'il n'y a pas de justice. On discute pour que les gens comprennent. C'est pas, oui, le monsieur, il a posé la question, c'est légitime. Marhabab, la question, ciao. Mais c'est pour expliquer, et c'est aussi c'est ma manière de parler, c'est que, en fait, je ne peux rien dire. À la belle, un avocat qui se respecte, Wallah al-Alil Adem, un avocat américain, où vraiment les avocats, c'est des mastodontes, il y a des gens qui ont été plaidés de Zer, il a établi. Wallah, il a établi. Je te jure, il a établi. يقول لك جبتوا لي لانكانولار كاميرا كاشي ايه ها سي سا او فات الوضعيه تاعنا اوني لا مي كي تشوف انت باللي مازالت الناس مازالوا ما فهموش الشعب مازال ما فهمش على هذه سي لا دياسبورا سي الجاليه اللي في الخارج كي بو فار كلكو شوز بور سوفي لالجيري سي لي زالجيريان دو لترونجي يا با فوتو تاع الداخل راكم تشوفوا فيهم با شنقول لكم الله يهدي ما خلق اي نو كومنت اون كيستيون هنايا جو برون ان ابل اي ابري جو دون لا بارول لمسيو مختار سي حسين وي دونك ماكس لو مناس لا مناس مسيو رحماني امير دي زيد ا دي كو فو فات توجور بارتي دو دي ار اس كو فو ريبوندي سي مو جو لوي ريبون Monsieur Max, la menace, je ne réponds pas à Amir DZ. Désolé, Samhni, mais je ne réponds pas à Amir DZ. Voilà. Et si je fais partie du DRS, ça veut dire quoi? Avec mon âge, je fais partie du DRS, en général. Donc, rien de dollar au taïhna, ou l'euro, la valise diplomatique. Il faut arrêter. Arrêtez de poser ce genre de questions. Ça sert absolument à rien. Bien répondu, yes. Oui, Ahmed. Bon, je récupère les appels. Annalisma. On a le temps de voir. La révolution, justement, c'est pas un jeu d'enfant. Tawara, mais je l'ai appris d'Arari. Tawara, jamais tu ne me zéro pas. Tawara, tu ne me yani, tfkir fiha amik. Tubna, yani, min marhalat. تفكير في الثورة يعني دو ليتاب جوست ريفليشير بور سو ريفولتي ديماري اون ريفولوسيون جوسكا لا فيناليتي نتاعها وين راح توصل اي كال ايتا اون فو اي كومون اي سرا اي كال سون لي بروبليماتيك سي بوركوا جي با اونتا دير ما نحشمش نقول باللي ثورة 54-62 كانت نجاح عسكري وفشل سياسي ولا بروف وين رانا درك واش قاعدين نديرو 60 سنه بعد الاستقلال المفترض
مختار ما يهضرش على خروج تاع انيفرسير، يهضر على نوع من ان سولفمون اي ان رفو بوبولار بار دي مختار. حبي يقول لهم لا كان خرجتوا ال22 خرجوا كل يوم سينو سان سارا ريا تي ما كومبري، يعني يا تخرجوا كل يوم وتحت قيادة وتخرجوا كل يوم وتمارسوا ضغط يعني يومي على النظام في كامل الولايات هذه وي، لكن تخرجوا لو 22 ومن بعد شوية محرقات وشوية لاكريموجين اكسترا وتروحوا للديار وما عندكمش قيادة ومتواكلين في بعضاكم وتتبعوا في بعض الشياشيين، ما نقولش باش ما نقولش بعض الشياتين نقول الشياشيين، تبعوا فيهم لا سانسيراريا اوفيت مختار الى دون لا لين تاع لو سياران، مي مختار يهضر على يدون دي كونساي دو بروسي كيما نقولوا حنا دو بروسيدور جي با لا كان فهمتني فاتك مي جوستو هذيك مازال هذيك مازال لي طاب تاعها نورمال صحيت. نو مي هو قاعد يقول لهم لا خرجتوا ال22 غير كملوا عليها خرجوا كل يوم والله ما كلاح خلاص. انا دابا كنت نفهم باسكو شغل بوبليكاسيون تاعو خاطرني شويه نعطيوه اخويا لو دروا دو ريبونس معنا توت سويت نعطيوه لو دروا دو ريبونس. رد على اخويا تفضل مختار تفضل. انا سكش دوموند ان سولافمون توتال دو بيبل الجزائري على مستوى كل الجزائر. اذا كان نريد اسقاط نظام هذا النظام يسقط إذا كل الشعب قام، لكن إنسان يخرج يوم ويروح يريح سيمانة سيد لافوتاز نضحكوا على أنفسنا هو ما اللي عم يمانيبولي فونا. لذا نقول لخويا نسألك سؤال، الناس اللي خرجت في خرابة والناس اللي كانوا معاهم اللي كيسمهم الياس اكزاكت مختار اكزاكت خو سي فري. ميرسي مختار فور فوت ريبونس. ميرسي ميرسي مختار فور لا ريبونس تاعك وميرسي ا فو والسلام عليكم. ميرسي اون برون ان اوتر ابل.